خلاص الشباب نعدي القصة دي. طيب اهي هي يا دكتور محمد انا بقول لك عليها ترانسفير فور بي سي اي. ماشي، ما احنا قلنا بقى ان هو بس هيبعت في الايه الاختيارات هي الحاسب دي ال الانسب يعني، كان السؤال اللي فوق. انا ما شفتش السؤال والله، بس انا زي بقول لك كده المفروض انت بتبعته في خلال 24 ساعه ماكسيموم، 48 ساعه يعني، انت تبعت العيال بعد السيمبوليس. عارف في أمريكا عندهم في الأمبيولانس بيبقى مشبوك بوحدة، بيبقى فيه دكتور مناوب من عندكم مثلا بتوع القلب، قاعد مناوب في القسم بتاع الإسعاف، يبقى إن كونتاكت مع المسعف، هو بيبعت له الإي سي جي. يا باشا معظم اماكن السعوديه كده يا باشا، الجولدن أور في اماكن كتير في السعوديه. ايوه طبعا في حاجه اسمها برايمري كده، ادي لي ببساطه بيرميشن، موجودين. ادي له ثرومبولايز او الستريبتوكينز كان الاول. طبعا حاجة ادفانسد يعني يا بصراحة. باشا مش في امريكا الكلام ده، موجود في السعوديه يا باشا، ما بتقولش امريكا بس. عندنا برضو الكلام ده هنا في السعودية. طبعا موجود في السعوديه في اماكن كتير طبعا. السعودية برضو دولة متقدمة برضو يا جماعة يعني. طيب 54-year-old gentleman and investigated following complaint of frothy urine. Investigation showed proteinuria, mild kidney injury but normal full blood count, liver function test, inflammatory marker, and an ultrasound scan of the kidney. During examination, found to have systolic murmur for left sternal angle. Transthoracic echo demonstrate left ventricular ejection fracture 55% ونورمال valve. We increase thickness of the left ventricle 16 millimeter. In addition, there is 2 centimeter pericardial, 2 millimeter pericardial effusion, ground glass change of the left ventricle. He has no chest pain or shortness of breath. What's the most likely explanation for this echocardiographic cardiogram finding? الأمايلودوسيس. بروتونوريا والديبوز عاملة ده أمايلويد هارت. بس الإيجكشن بس فراكشن موضوع جراوند جلاس ده الثيكنس بتاع هو بيقلل مش زاد برضو، كان المفروض واحد ونص تقريبا صح؟ زايد شوية. ما هو بيبقى ديبوزيت وبيعمل مايوكاردايتس، يعني بيبقى انفلتريت المصل كارديك مصل وبيعمل مايوكاردايتس. صح، مع الفروث يورين اللي هتبقى مناسبة للأمير. موضوع برضو الجراوند جلاس ده تلاقيه مثلا شكله بيبقى الايكوجينيسيتي او دي الكلام. The correct answer is amyloidosis. The symptom and sign described indicate the amyloid deposition in the kidney and heart. The echo is particularly telling, and the image can be described as global speckled pattern. Core pulmonale is unlikely without evidence for respiratory disease. Myocarditis. Core pulmonale is unlikely without evidence of respiratory disease. هو ما قالش للمستر ان هو عنده chronic chest يعني. Myocarditis would not explain the proteinuria, while diabetes would not explain the echo change. Mitochondrial disease most likely with ventricular dilatation, but would not show ground glass pattern. جايب اللي هو الصورة بتاعت ال فور بروجريشن دي. أشرف بيقول الصورة دي جت في الامتحان اللي فات. You are reviewing in clinic 67-year-old man who has type 2 diabetes. His glycemic control is reasonable without with metformin therapy. Little hemoglobin 1C كان هو 54 7% a few weeks ago he was noted to have clinic blood pressure reading 152/90.
24 hour blood pressure monitor was requested. Report show his average blood pressure كان 142 على 88 was the most appropriate course of action. ديله إيس. Hypertension in diabetic ACE inhibitor are first line regardless of age. Patient under stage 1 hypertension defined by NICE. He should, however, be treated because he has underlying diabetes. The first line treatment for patient age أكثر من 55 calcium channel. However, patient under diabetes, the ACE inhibitor are used first line due to their renal protective effect. ممكن اقراها للدايابيتيك نشوف التارجت والقصه دي اهو نشوف موضوع التارجت ده مهم عشان نبقى فاهمين القصه دي The management of hypertension for diabetic patient. هنا patient with diabetes mellitus have traditionally had their blood pressure controlled more aggressively to help reduce their overall cardiovascular risk. However, في 2013 coherence review casted doubt on the wisdom of lower blood pressure target for patient with diabetes. It compared patient who had tight blood pressure control, target بتاعهم أقل من 130 إلى 85 with more relaxed control. اللي هو من 140 160 والدايستول 90 من 90 ل 100 بيشنت يعني معايا لحد 160 في السيستول ولحد 100 في الدايستول بيشنت هو وير مور تايتلي كنترولد هاد ا سلايتلي ريدوسد ريت اوف ستروك بات اذروايز الاوت كم وير نوت سيجنيفيكانتلي ديفرنت In light of this, NICE recommend blood pressure urgent أقل من 140 90 for type 2 diabetes, the same as for patient without diabetes. يعني في تايب 2 التارجت مش بيختلف تايب 2 يعني زي بقيه الناس يعني في التارجت بتاع البلاد بريشر تايب 1 البيشنت يبقى هو التارجت 140 اقل من 140 90 البيشنت عنده تايب 1 بقى انترفينشن ليفل ريكومندد بلاد بريشر مانجمنت شود بي 135 على 85 unless الادلت was تايب 1 diabetes عنده البنوريا or two or more feature of metabolic syndrome in which case it should be 130 على 80 يبقى تايب 2 اقل من 140 على 90 تايب 1 135 على 85 ناقص 5 بس لو هو بقى عنده هايبريوسيميا عنده سنترال اوبيسيتي عنده اي حاجه من الميتابوليك سندروم نعمل له او عنده البومونيريا ساعتها يبقى التارجت 130 على 80 تايب 1 دايابيتس الايس انهبيتور عنده have renal protective effect في diabetes they are first line antihypertensive recommended by NICE patient اللي عنده Afro-Caribbean family origin برضو لازم ياخدوا ACE plus either thiazide or calcium channel blocker the first amendment is then revert to the non-diabetic patient as discussed earlier in the module يبقى انت حط الACE وبعدين نبقى نشوف وبعد كده يمشي زي بقية زي اي عيان تاني عادي Remember, autonomic neuropathy may result in more postural symptom in patient taking antihypertensive therapy. يبقى خلي بالك ان هو ممكن يجي له عادي postural hypotension بس ده exaggerated بالautonomic pathology بتاع الدايابيتس يعني. The routine use of beta blocker in uncomplicated hypertension should be avoided, particularly when given in combination with thiazide, as they may cause insulin resistance, impair insulin secretion, and alter the autonomic response to hypoglycemia. A 75-year-old gentleman has recently been diagnosed with heart failure following myocardial infarction in Eurovihem in clinic. He is currently not complaining of any dyspnea or orthopnea or paroxysmal nocturnal dyspnea, and he has no persistent leg edema. There is no other relevant background medical history. هو عنده heart failure بس ما فيهوش أي عنده manifestation للvolume node أو كده. طيب الاكزامينيشن هي از اي فولوميك الاي سي جي ساينس ريزم كيو واي في الانفيريور ليد بي ار انترفال 208 ونورمال كيو ار اس ونو ساين اوف انترفنتريكولار كوندكشن ديلي ما فيش باندل برانش بلوك او حاجه طيب هي ابيرز راذر انكشس اند از وندرينج ويذر ذير از اني ثينج ايلس ذات هي كان دو ان اوردر تو ريدوس هيز ريت اوف هوسبيتاليزيشن اذر ذان مينتينينج ا هيلثي لايف ستايل وتيكينج هيز ميديكيشن هيز اوير ذات هيز براذر هو سفرز فروم كرونيك اوبستركتيف بلمونري ديزيز هاز جاست ان كيس بوكس ات هوم اند از انتايتلد تو فاكسينيشنز
He is wondering whether there is any vaccination or additional antibiotic medication that could be useful to him. What would you offer this gentleman? ايه الفاكسينات اللي ممكن تديها العيان الهارت فيلير؟ كان عندنا الانفلونزا انيوال انفلونزا وان اوف نيموكوكال فاكسين وان اوف نيموكوك. يبقى الانيوال مش هتنفع نيموكوك، وان اوف كانت صح؟ نختار انيوال ده عشان ما يحصلوش دي كومبنسيشن بقى. As part of the broad lifestyle approach to heart failure, annual influenza vaccine should be offered. Patients with heart failure are encouraged to have the influenza and pneumococcal vaccine, as common respiratory infections are more prevalent in the population and have also a propensity of worsening heart failure cause decompensation. Correct answer in this case, annual vaccine. Pneumococcus vaccination is usually as once off regime, regime provided that the patient is not asplenic or suffering from other chronic disease. طيب الهيموفيلس انفلونزا بي فاكسينيشن ادفوكيتد ان بيشنت ويز اسبلينيا از ذي ار بارتيكولرلي فولنربل تو انكابسوليتد اورجانيزم بات هاز نو بوزيشن ان ذا لونج تيرم مانجمنت اوف هارت فيلير بيشنت. يعني احنا لو في عنده مشكله في السبلين او كده او اي كرونيك ديزيز تانيين احنا ممكن هنفكر نقعد حاجات تانيه زي مثلا هيموفيلس انفلونزا او كده، بس مش ده الموضوع هنا. طيب الفينوكسيميثايل بنسلين ذا اذر انتيبيوتيك بروفلاكسيس اند ذا نوت ادفوكيتد ان هارت فيلير مانجمنت ويز ريجارد ريدوسينج الانفكشن ريت. مفيش سترونج ايفيدنس سبورتنج بيل ان بوكيت استراتيجي ان بيشنت ويز هارت فيلير. هاويفر بيشنت ار انكورجد تو بي اوير اوف ذا بوتنشال مانيبيوليشن نيدد وين ات كومز تو دايريتيك ثيرابي اند وين تو سيك ارجنت ميديكال كير. يعني عرفوا بس orientation يعني، بس مش حاجة بيل ان بوكت يعني. Eighty-two-year-old gentleman presents with new bradycardia detected on two-year routine monitoring. He feels well in himself with no syncope or shortness of breath. He has past medical history of Parkinson's disease and ischemic heart disease. On examination, he was alert. The heart rate بتاعه 37 وعنده بايبيزيت كريبيتيشن بس ما فيش جاجولار فينا نيك فين عادي مش ريز. ذير از ا بيس ميكر بالبابل اندر ذا ليفت انفرا كلافيكولار اريا اند تو ليدز كان بي فيلت اندر ذا سكين. صوديوم كويس في هايبوكاليميا اليوريا والكريات. عنده برود كومبلكس سين irregularly with intermittent unrelated بي ويف اكتيفيتي يعني complete heart block. The pacemaker lead are displaced and set in the superior vena cava and right atrium respectively. It is noted that they coil and twist at the origin. Sorry. طيب ممكن حاجة بدي أكمل بس دقيقة. طيب احنا يعتبر خلصنا السؤال كده، ايه البرزنتيشن اللي هيعمل ايه القصه اللي هو قال displacement يعني حصل displacement لل من الصان لل للبيس ميكر. سوبيريور فينا كيفا من الريت اتريوم ريسبكتيفلي. شوف الخيارات نشوف ايه الاختيارات بتاعتنا. ليد فراكشر لا لو فراكشر ما حيشتغل. انا ما بعرف اعتقد هي التويدلينج دي حق التويدل اللي هي التويستنج دي مش هو قال هنا في تويستنج وفي هو في حاجتين بيحصلوا يا اما يكون فراكشر او يا اما البيشنت نفسه يكون بيلعب فيه كل شويه كده. ممكن يكون ده بقى اللي هو تويدلر سندروم ده ربما يعني مش فاكر كويس بس ممكن يكون ده. هو لما تلاقي كلمه تويست تويست مع تويدلر يعني كلمة تويست دي يعني السيركين لفوا على بعض عرفها ان هي تويدلر خلاص بصرف النظر عن التفاصيل بقى. يعني هو لو السيركين لفوا على بعض فانت لما لفوا على بعض حصل لهم ديسبليسمنت فما بقوش في مكانهم الاصلي عشان كده مش هينبيس فده يبقى تويدلر. بس الليد فراكشر هتلاقي التيب بتاع الليد نفسه فيها فراكشر بقى يعني مكسوره شويه كده او مبنيه شويه بس.
ممكن تجيب صورها من على النت، انا معايا صورة حقيقية ممكن ابعتها لكم دلوقتي. طب يا ريت يا دكتور محمد. كانت معايا، طيب ثانية واحدة، كانت معايا من يومين يعني. طيب twiddling reviewers to pacemaker dysfunction due to patient interfering with the wires. The gentleman has displacement of the his leads in and is in complete heart block as a result. The main cause of pacemaker failure are lead fracture, lead displacement on twiddling or twiddling. يبقى يا displacement يا fracture يا بيحصل twisting. These leads are not fracture on chest X-ray. They are displaced, but this appears due to their extensive coiling at the proximal site, which has displaced them. In a small subset of patients, the patient twiddles with the pacemaker's wire and pulls them back from their site. The pacemaker remain in place and the wires coil up and are palpable under the skin, and hence the pacemaker does not function. خلينا نجيب الصورة بتاعت دكتور محمد، بص عليها. هنا يا دكتور محمد صح؟ المنطقة دي ولا ايه؟ مكانه سلكين فجأة. كبر الصورة اللي هي كده آخرها معاك. كبرتها شوية. أيوة بص، أيوة بص، شايف أنت في سلك التيب بتاعه تحت خالص، هو في الأر دي تحت. لا انزل بالسهم العلامة، انزل تحت أهو التيب. أيوة ده التيب بتاعه، ماشي جميل كده. وشايف التيب التانية فوق خالص، التيب التانية فوق اهي، ده مش مكان الطبيعي يعني. انت تدخل على النت دلوقتي وهتلاقي المكان الطبيعي، المكان الطبيعي ده اسمه الاتريال ليد. الاتريال ليد تحت شوية، المفروض يبقى يعني تحت. يبقى هنا مثلا ايوه تقريبا. يبقى هنا كده. المفروض يعني تقريبا كده. فالمكان اللي انت السهم اللي انت مشاور بيه ده غالبا اللي ايه، الرايت اتريال، فده المفروض الليد بتاع الرايت اتريال، واللي تحت ده في الار في. يبقى انت على ار اي وار في، تمام. انت بقى بتاع الار اي طالع فين؟ طالع في السوبيرو كده. دي حاله كانت معايا من يومين، قصتها قصه عجيبه جدا. دي مركبه بيس ميكر عندنا من حوالي 6 أو 5 شهور تقريبا، جايه الطوارئ، كل اللي هي جايه بيه ايبجاستريك بلسيشن بس، يعني في سيفير ايبجاستريك. وانت تشوف البلسيشن بعينك كده، تلاقي البلسيشن واضحه جدا جدا وجنراليزد على الابدومين كده. الطوارئ كلمني قال لي انا عندي حاله اورتيك انيوريزم. قلت له وهيعمل لها سيتين، قلت له ومركبه بيس ميكر، قلت له استنى انا انزل لك. نزلت وبصيت على الحاله، قلت له اعمل شيست اكس راي، قال لي لا. قلت له اعمل شيست اكس راي، ما تعملش سي تي ابدا، بس عملنا شيست اكس راي لقينا المنظر ده. فبالتالي ان انت عندك ده طالع من مكانه، فالمفروض ان في الفيجل ماشي مع السوبيرو فينكافا كده وهو نازل، فده بيعمل له استيموليشن. بدل ما كان بيعمل استيموليشن لل اسمه ايه، للرايت اتريال، ده بيعمل استيموليشن لمين؟ للدايفراجم. فالدايفراجم بيعمل ايه؟ بيعمل بلسيشن جنرالايز، تحسها كأن انت الابدومين بيطلع وتنزل كده. تمام. حلها الوحيد ان انت وقفت الليد اللي فوق ده خالص، لغيته خالص نهائي. ده كان الحل اللي احنا عملناه، ان احنا لغينا الليد ده خالص بالبروجرامينج، لغينا الليد اللي فوق خالص. فبقت ايه، حولناها من دول تشامبر لسنجل تشامبر، اللي بقى في في اي بدل دي دي، بقت في في اي، تمام. واشتغلت وبقى زي الفل، واختفت البلسيشن. بس هي بقى اتحركت ليه في خلال 6 شهور؟ دي حاجه غريبه برضه، دي كان من السؤال اللي سال عليه. الست دي بدريدن وعندها 70 سنه، واهلها وهم بيشدوها من دراعها. فلو انت بصيت على البوكت من فوق، ده سلوك حول بعضها، الله ينور عليك. بيشدوها من دراعها، بدات الجرح ده بس. فده كان الحل الوحيد. فدي تعتبر مجرد ان السلكين لفوا على بعض كده، فدي بيسموها تويدلر سندروم. بس ديسبليس ده اللفه ديت ليه؟ بيسموها طيب ليه لغيتوها؟ التويدلر. ممكن تعملوا لها ري انسيرشن، يعني ري انسيرت حل للليد ثاني. مؤقت بقى. انت حضرتك انت دلوقتي على حسب، انت هل انت محتاجاها؟ هي 76 سنه ما بتتحركش، يعني انت عايزاها تشغليها بس تعيشيها، ولا هي بتمشي وبتتحرك وبتعمل اكسرسايز؟ انت واخد بالك؟ دي اول اوكي. نقطه. النقطه الثانيه، ان انت عشان تفتحي بوكيت زي ده بعد خلال بقى له 5 شهور،
تفتحي وتلاقي فايبروزس وتطلعي السلك وتجيبي سلك تاني. كان ممكن لو هي يانج ايج وكده كان ممكن ان هم ياخدوا القرار ان هم يشيلوا يسيبوا، كان ممكن غالبا هيبقى صعب ان هو يشيل السلك ده، ممكن يحط سلك تاني، يبقى السلك اللي ده هيسيبه ويحط سلك تاني في المكان الاصلي وفي الرايت اتريوم مع الرايت فينتريكل، ويسيب التالت لان هيبقى صعب عليه ويلغيه وخلاص كده ويلغيه. هو ده كان بس. وانت تدخل على النت بقى تيجي تعرف المكان الرئيسي عشان لو جت صوره، لان غالبا طيب هم مركزين على البيس ميكر في السكن، فانت ممكن تدخل على النت وتجيب البيس ميكر وتشوف المكان اكتب ايه؟ الاصلي عشان لما تشوفه متحرك وتجيب الفراكشر دي. اكتب بيس ميكر بيس ميكر اناتوميكال سايت او بيس ميكر اكس راي، اي حاجه من الحاجات بيس دي. ميكر اكس راي. عايزين عندها مثلا ايه ده نشوف دي. معلم هنا بالأسهم. ايوه هات اللي معلم على الناس. بص بقى، انت لما تلاقي التيب بتاع البتاع كده فيها سميكه جدا كده، دي ما تبقاش غالبا، ما تبقى اي سي دي، ما تبقى اي سي دي. لما تلاقي التيب الكويل بتاعها سميك جدا وواصل، لو انت شفت ايوه شايف دي بيس ميكر، شايف التيب صغير ازاي، بس ده ممكن يكون فيه فراكشر لان هو باين ان هو معلم، مش كونتينوس يعني، بس شوف صغير ازاي يعني، رفيع التيب رفيع ازاي. كان في صوره انت جايبها من شويه نفس دلوقتي موجوده، هتلاقي التيب واضح ان هو نشوف دي، قصدك على دي؟ دي في ما جاتش حاجه عندي. ايوه شايف دي بقى، شايف دي السمك عامل ازاي، شايف السمك اللي ورا عامل ازاي، تاخد بالك. فدي ممكن تكون دول تشامبر اي سي دي، يعني في حاجه اسمها دول تشامبر اي سي دي ودول تشامبر بيس ميكر تمام والسي تمام ار الصورة تي طبعا. الثانية السلكة كانت فوق خالص يعني. التانية دي بقى دي كانت تويدلر بقى، كانت ديسبليسد ميد خالص يعني، انما دي مكانها فين، مكان ده تعتبر الاناتوم كلاسات بتاع الراي بتاع الار اي وده بتاع الار في اللي هو اللي تحت. بس معلش، عندك هو الصور الثانيه كمان انعكاسها على الاي سي جي كان يعني كان مدينا ايه في يعني تويست؟ انت قلت تويست تقريبا، يبقى هي تويدلر. لان تويدلر ده جاي بقى بأي مالفانكشن بقى، يعني هتلاقي مفيش سبايك، مش انت لو مركب اتنين سلكتين، سلكه في الاتريوم وسلكه في الفنتركل، هتلاقي في سبايك قبل البي ويف وسبايك قبل الكيو ار اس. الريليتد بي تمام، ويف اكتيفيتي، هنا يبقى دي ماشيه انه مع الـ مع ان هو ال بالظبط ان هو طالع، بتاعت بس بيس الاتريا ميكر طالع من الاتريوم دي كلها طالع، شدت مثلا. انت واخد بالك. فانت اللي احنا بنعرفه من السبايك، يعني انت عندك في سبايك كده زي شرطه موجوده، لو انت جبت بيز ريزم موجود تحت على الاي سي جي برضه على جوجل، هتلاقي الاي سي جي موجود، هتلاقي في سبايك قبل البي وسبايك قبل الكيو ار اس. انت يعني في هو لو الغالب قال لي هتلاقي هنا السبايك مثلا بتاع السايت الفانجا. بتاعها سوبيريور فينا كافا، ده مش مكانها اصلا، انتوا ما بتحطوهاش هنا. الله ينور عليك، ده مش مكان، ما ينفعش انت يبقى فيه، المفروض ان هي في الرايت اتريال. تمام، فهي ايه اللي طلعها فوق، ايه اللي شدها فوق، لفت على السلكه الثانيه فطلعت، انت واخد بالك. يعني ديت موست كومن ابلكيشن، هي بتتحرك يعني من مكان. بس طيب في الداتا؟ طيب. ايوه اتفضلي يا دكتوره. لا لا اوكي اكمل، انا كنت هسال بالموضوع شويه كده، كان يعني كبير للفراكشر عايزين شويه. نسأل على الفراكشر، وعايزين displacement or هات صور displacement هي نفسها الفراكشر توديلنج. ماشي، ما هو ده يعتبر التويدلر، ده يعتبر ديسبيسمنت، واخد بالظبط. بالك. يعني ممكن هي يحصل لها ديسبيسمنت من غير ما تلف على بعضها، وممكن تلف على بعضها عشان تسهله على نفسكم يعني، الفراكشر بغض دي النظر هتبقى في طبعا عن مكانها بس التفاصيل. مش شغالة صح؟ بس هتلاقي التيب بتاعها زي ايه، مكسوره كده، فراكشر. هات الصوره يعني عشان تحس، يعني حط بزاوية اكتب بيكون ليد شكله فراكشر، بزاوية. تمام اكتب ليد فراكشر على الـ بالظبط. هجيب على الليد الـ فراكشر على نبص جوجل عشان عليها. تحفظ الصور بتاعتها. ماشي. عشان تحفظ الصور بس، ممكن طيب تجيب هو ليد. على بال ما يجيب يا دكتور محمد سؤال، هو انا محتاج اعمل سيتنج للبيس ميكر كله كم يعني؟
سيتنج للبيس ميكر كل المونيتور الكلام. يعني مونيتور لل الاسبوت كله كم المفروض اشيك غالبا عليه غالبا غالبا يعني لو ما فيش ايوه لو ما فيش مشاكل لو ما فيش مشاكل بتبقى من 6 شهور لسنه لو ما فيش اي مشاكل انت واخد بالك لان انت في الزياره المفروض انت في الزياره الاولانيه بتتظبط البيس ميكر وبتتظبط وتعرفي عمر البطاريه عمرها قد ايه انت واخد بالك وبتعرفي العيان الشكوى بتاعته ايه وبتتوقعي ان العمر ده هيستمر مع العيان قد ايه يعني في مثلا عمر البطاريه مثلا 5 سنوات الشحن بتاعها 5 سنوات ممكن في العيان ده هتكمل 3 سنوات لان مثلا الثري شولد بتاعها مش كويس او كل دي معلومات بيعرفها البروجرامر اللي بيعمل برمجه من اول جلسه هو قد يكون بيقول لك انت تعالي بعد 6 شهور تعالي بعد سنه على حسب الموضوع او لما يحصل سيمتوم يعني هو العيان عارف عمرك كيف علشان ايه لو السيمتوم رجعت تاني هيجي يتابع او مثلا داخل عمليه فانت دي الحاجات اللي كلها اللي انت هتعملها انما في الطبيعي في الطبيعي لو ما فيش اي مشاكل والبطاريه عمرها طويل والدنيا كويسه عادي يعني بتاع البيس ميكر بيتحرك ويعمل بيبقى انسان طبيعي كل اللهم فارق معاه كارت صغير كده عشان لما يدخل المطار يدخل بدري على الناس بس عارفة يا دكتور محمد، أنا قبل كده كان شفت حالة جات عندي، كان في الطوارئ. هي مركبة بيس ميكر، البيشنت ليترلي يعني عاملة زي يعني بتطفي وبتشتغل، تطفي وتشتغل، يعني أنت ما بتكمل معاها خمسة يعني المريضة دقيقة نفسها بتطفي المريضة نفسها. أيوة يعني ماشي يعني يعني يسوي كوبي يعني طيب in front of you. بسيطة هو انت بتعملها اي سي جي وشيست اكس ري انت مش بتعملها ازيد من اي سي جي وشيست اكس ري عشان خاصيتك بس مش بالضبط محتاجة الاي حاجة سي تانية يعني جي، الاي سي جي يعني فيها الكابشرز، الكابشر دي موجوده يا فانكشنال واي حاجه، والاكس راي ما كان في ديسبليس، يعني انا شايف الليد، شايف يعني ما كان في ديسبليس يعني. فانا كنت حتى يعني بحاول اسال انه ليه يعني، ففكرت في الاول قلت يمكن الليد ما يعني تحركت شويه، او يمكن ما حصل توتال ديسبليس، الليزي فراكشر حصل له فراكشر ما كان ظاهر في اكس اي، ما كان ظاهر في اي يعني، ما في حاجه كان في ايدك انه في سبايك كان في سبايك قبل الكيو ار اس او قبل البي واي ايوه كان في كان يعني في هي كانت مركبه سلكه ولا سلكتين؟ سلكتين، كانت سلكتين، ويعني ليترلي بتطفي وبتشتغل يعني. انا حتى يعني كنت محتاره انه كيف يعني، انا كل الحاجات اللي قدامي انه فانكشنال وان اناتوميكال اللي هو موجود في يعني بوزيشنال واي حاجه، فعشان ممكن كده بتطفي سالتك وتقلب من بالموضوع حاجه يعني. تانيه غير البيس ميكر عايزين كان غير البيس ميكر هو مش عارفك ان لا لا ممكن لا، تيجي كده يعني ايه هي ليه؟ المشكله يعني غير ترد لانه لا لا لانه هي يعني عارف دقيقه وبتطفي، هي كده يعني بتكون معاك دقيقه هي وبتطفي، هي بتطفي ايه اللي بيحصل لها ما انا مش عارف بتطفي يعني ايه اللي بيحصل لها بتطفي يعني هي اللي بتكون سينكوب يعني يعني كده ما ايوه ما هو لو بيحصل لها سينكوب يعني في بوز ولا هي مثلا بيحصل لها سينكوب بالظبط. والهارت ريت كويس لا هي في الهارت بوز يعني ريت مش مع شغال الاي سي جي، مع الاي سي جي مع ال يعني كان كله فانكشنال يعني، ما كان في حاجة انه الريت يعني انا كويس فكرت يعني الريت واحده واحده بس موجود عشان بس تخصصني. هي دلوقتي البيس ميكر شغاله وفي سبايك قبل البي وي وسبايك قبل الكيو ار اس والريت بتاعنا بالظبط. كويس ومفيش بوز واحده واحده ومفيش بوز ومفيش مال فانكشن ولا مال سينسينج تمام والست بتدخل في سينكوبا الاتاك تدخل سينكوبا هتعمل حاجه تانيه هتدخل ليه؟ ما هو انت عندك اهو هي وظيفه البيس ميكر ايه؟ ان هي تطلع الكتريكال اكتيفيتي، الالكتريكال اكتيفيتي تعمل كونتراكشن تعمل ميكانيكال اكتيفيتي، فبما انها طلعت الكتريكال اكتيفيتي هتطلع ميكانيكال اكتيفيتي هتوصل البلاد للبرين يبقى كده كده القصه مش قصه بيس ميكر الا لو كان في حاجه بقى انت ما انتش شايفها في الاي سي جي او في الشيست اكس راي انت واخد بالك؟ فهو دلوقتي طالما هي انت بتقول ان هي الاي سي جي فانكشننج وبيزد ما فيش ولا مال فانكشن ولا مال سينسينج وما فيش بوز والريت كويس هيبقى السبب السيمتوم او سبب الساين اللي عندك مش من البيس ميكر كاردياك يعني هذا والله هذا والله اعلم ما هو طالما هي كويسه ايه السبب يعني احنا دلوقتي وظيفتنا مشغلينها البيس ميكر شغاله وعامله وظيفتها يبقى السيمتوم اللي بتحصل ديت مش منها بس اكيد في حاجه تانية يعني انت مثلا اكيد في موضوع فيه حاجه تانية مش شرط ان هي البيس ميكر هي السبب
أنا ما أعرف والله. في النهاية طبعا أنا حاولت، حاولناها على يعني على الاستشاري، وفي النهاية مشيت على البروجرامرز. بس أنا افتكرت إنه ممكن تكون مشكلة من البروجرامينج، تكون مشكلة من يعني في حاجة تانية. بس هي الغريبة إنه يعني يعني دقيقة، يعني دقيقة على طول يعني سينكوب، يعني أنت بتلحق تاخد منها ممكن يبلبس كلمتين. الكورة وانت مش واخدة بالك. ما بعرف والله صراحة. بس أنا فكر، أنا كلها طبعا ربطتها بالبيس ميكر وال ما هو دي للاسف الشديد، ما انت هو انت هتربطي كل حاجه بالبيس ميكر، مكتوبه ناخد دعامات من هتربطي كل حاجه بالدعامات، مش هنفكر في اي حاجه ثانيه. ما هو هو البيس ميكر ماديه وظيفتها خلاص، يبقى ايه هي تركيبه عشان تمنتين الهارت ريت وتمنتين الكارديك اوت بوت، فهي شغاله البيس ميكر بتؤدي وظيفتها، يبقى اي حاجه تانية بسبب تاني. بس يلا الصور بقى يا تمام. باشا، لو انت عايز تشوف حاجه في الصور حسن. ماشي يا فندم، انا معاك اهو. دي اول صورة، مش عارف الاصفر ده، ومش عارف شارح القصة دي لا ايه. بلاش بلاش الفيو ده عشان مش هيجيبك في الامتحان ده، سيبك منه، خلينا في اللي هو الانتروبيسترو فيو اللي هو الفيو الرئيسي. ايوه ده حط الصورة بتاع السهم الأبيض دي كده، دي افتحها كده. ايه ده؟ ايه الدايرة دي؟ مش عارف، دي فالف فالف. فالف. فالف ده مايترال فالف، واللي تحت ده الأورتيك فالف. انا مركب، انا مركب اي سي دي. شايف بقى الكويل بقى يا باشا دكتور حسن؟ بص بقى، شايف الحته البيضه اللي فوق اللي في السلكه والحته البيضه اللي تحت؟ ايوه دي، دي واللي ودي نفس السلك تحت بقى. احفظ الشكل ده، ده مش بتاع بيس ميكر، ده كويل، مش كويل بيس ميكر، ده كويل اي سي دي، عشان يدي صدمه، عشان يدي الدي سي شوك. انت واخد بالك؟ هتلاقيه سميك، تلاقيه ابيض زياده عن اللزوم، تلاقيه طويل زي ما انت شايف كده. انت واخد بالك؟ هو هو برضه في نفس الصوره، يعني هي الصوره لنفس ده العيان، الاي سي دي. عامل عامل لما تلاقيه سميك كده ده اي سي دي. انت واخد بالك؟ بس فانما العيان تخلي بالك بالصوره بقى اللي هي اللي على الشمال، اللي على يسارنا احنا، يعني شايف الوايرات بتاع الاوبن هارت موجوده اهي، يعني ده الواير، مش دي، مش دي، لا ولا دي، دي دي سبكوتينيوس بتاعي. ايوه استرونوتوم. دي، ايوه كده. دي بقى الاسترنوم بعد ما الاسترنوتوم، دي الواير بتاع الاسترنوتوم بتاع الاوبن هارت بعد ما فدي يبقى عيان عامل اوبن هارت، اول ما تشوفها يبقى عيان عامل اوبن هارت او عامل سايمتري. تمام، هو ده السميك اهوت اللي انا بقول لك عليه. لما تجيب البيس ميكر بقى، يعني تحفظ ده، تجيب البيس ميكر هتلاقي بيهرق التب، بس هي اللي فيها سنة تب بس سم. هي اللي بتبقى تخينة بس في البس. وما تلاقيهاش سميكه بنفس السمك ده. مش هتوصل بالسماكة دي برضو. صح. بالظبط. طيب هنا الليد فراكشر اهي، نجيبها مقطوع يعني، هما تلاتة طالعين تقريبا هنا، اتنين معديين بص ايوه، شايف السهم الاصفر؟ السهم الاصفر واضح اهو، السهم الاصفر على القطعه، السلك مش مكمل في بعض اهو، فوق صحيح. شويه، فوق شويه. اهي هنا دي. ايوه اهو السلك اهو، فراكشر ده، فراكشر مكسور يعني، واخد تمام. بالك؟ بس دي في السبت فكده في برضه، يعني ايه، هيتقطع لسه. ايوه هيتقطع. بعملها ماجنيفيكيشن جامد عشان تبان. تقريبا هي هنا مش باينة، يعني هنا تقريبا القصة. كان ليها لا هو اسم بقول لك معين قبل ولا بيفور وافتر. يعني كانت مظبوطة الدنيا بعد يعني، كده. كان كانت الحته دي كويسه، بعد كده دلوقتي بقت كذا. طيب في ايه تاني بقى في صور البيس ميكر؟ اعتقد خلاص كده صور باقي بقى اللي اسمه ايه ده، معلش عشان لو جه السي ار تي اللي هو طبعا بثلاث سلكات، يعني انت كده خدنا السلكتين
السلكتين يا اما دول تشامبر بيس ميكر، والسلكه الواحده يا اما في في اي وان تشامبر بيس ميكر او اي سي دي. يعني السلكه الواحده يا اما اي سي دي يا اما وان تشامبر بيس ميكر اللي هي البي في اي. السلكتين يا اما دول تشامبر بيس ميكر او دول تشامبر اي سي دي. فطبعا مستحيل يجيب لك دول تشامبر اي سي دي دي، تمام؟ فهي غالبا هتبقى دول تشامبر بيس ميكر. دول السلكتين ودول السلكه. في بقى الثلاث اسلاك اللي هي ايه؟ اللي هي السي ار تي. السلك الثالث بيبقى فين؟ السلكين الاساسيين الاول سلك وثاني سلك دول سابتين. السلك الثالث بيبقى فين؟ اكيد الاثنين دول في الايد في الفنتركلز اثنين. لا لا لا، هو انت اي السلكين الاولانيين السلك رقم واحد ورقم اثنين دول ثابتين في كله. واحده في الار في الرايت اتريوم واحده في الرايت فنتركل، دول ثابتين خلاص سواء في البيس ميكر او في الاي سي دي او في السي ار تي، تمام؟ احنا عندنا الاختلاف الوحيد فين؟ في السي ار تي. السلك الثالث ده بيتحط فين؟ في الكورونا سايتس بس، تمام؟ تمام. تويدلر دي اللي هي التويستنج زي ما انت قلته، صح؟ اه السي ار تي ده بتاع اللي هو الهوكم والحاجات اللي هي الكونجنتال دي. بس الاي سي دي بقى بيتركب بقى في الهوكم. السي ار تي ده اللي هو بتاع الهارت فيلير يا دكتوره، اللي هو انت لما ريسنكرونايزيشن ثيرابي وايد كومبلكس او كاردياك. ايوه معاه باندي برانش بلوك. ايوه هو اسمه كارديك ريسنكرونايزيشن ثيرابي سي ار تي. الاي سي دي لو كان لم الاي سي دي لو كان لم واحد وين بينزل وين بيتركب؟ الار في ار في ار في. اوكي ده بقى ايه الكبسوله دي؟ وايرلس بيس ميكر ديفايس. اه ده وايرلس بيس ميكر ديفايس. اه الدلع بقى، بتدلع الناس. طيب نرجع للاسئله. تمام كده خدنا فكره كويسه جدا. A 76-year-old man is brought to the emergency department by paramedics after experiencing an episode of chest pain. This came whilst he was walking his dog and lasted around 20 minutes. He is now pain-free. The paramedics report that his blood pressure 126-88, pulse 75, and oxygen saturation 98 in room air. On examination, you note systolic murmur. The ECG can... هو 76 سنة بيصدوا في شيست بين وفي ستي سيكند الفيشن في في واحد وفي اتنين. وانفرتتيف اي في ال لا لا في ليفت باند ليفت واحد ليفت باند البرانش في وان. عرفت بندل ايه قصته بقى، عايز ايه من السؤال؟ هو عنده chest pain صح؟ اوكي. لا مهم جدا بقى. chest pain يعني chest pain جديد يعني. مع مع الاكسرسايز قاعد 20 مينت بس راح بعد كده، راح بعد 20 مينت ضغطه كويس مشتاكي. You came wireless talking in the last 20 minutes and now free paramedic. ده اما اي ده ولا ايه؟ ما هو انت خد بالك لو ريسنت، لو ريسنت او نيو ليفت باندل بتبقى انتيرو اما اي. فهي ايه بقى؟ ليفت باندل ولا انتيرو اما اي؟ هتعتبروها ايه؟